بلوچستان ءِ دمگ تربت ءَ بلوچ آرٹسٹ، ازمکار، بلوچی تاکبند دزگوار ءِ شونکار ءُ چاگردی راہشون شاہینہ شاہین ءِ کوش ءُ کشندہ ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ءِ بندوبوج ءَ تربت پدا شہید چوک ءَ شد ہڑتالی بنجلی جنگ بوت۔ مرچی اولی روچ ءَ بنجل ءِ تہا کہول ءَ ابید سیاسی ءُ چاگردی راہشوناں بہر زرت۔ شد ہڑتالی بنجل ءَ بہار ہاشم، سید گلزار دوست، امداد عثمان، اقرا امجد ءُ شاہینہ شاہین ءِ گوار معصومہ رفیق نندوک اتاں۔ شد ہڑتالی بنجل ءَ شاہینہ شاہین ءِ پینٹ کتگیں پینٹنگ ہم ایر اتاں۔ اے ساہت ءَ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ءِ باسک اقرا امجد، معصومہ رفیق، امداد بلوچ ءَ گوشت۔ مئے بلوچ قوم ءِ اے 21ویں صدی ءِ مستقبل ءِ معمار بیتا۔ مرچی اے شنبے تا آ شنبے ہشت روچ ایں اے مرڈر بیتا۔ پولیس ءَ ہچ چوشیں ایکٹیویٹی پیش نہ داشتہ کہ چہ آئی ءَ چہ ما سیٹسفائی بہ بیں، مطمئن بہ بیں۔ چونکہ ما نی عدم تحفظ ءِ شکار ایں، مجبور بیتگیں۔ ہشت روچ ءِ گیپ یک بلائیں گیپے۔ آ پیسریگیں چند روچ ءَ پیسر، چار پنچ روچ ءَ ما یا ریلی کشے، چہ آئی ءَ بعد پولیس یادداشت پیش کو۔ پدا ہم پولیس ءِ لاپرواہی، غفلت، روگ آیگ، وتی مجبوریانی بیان کنگ، چونکہ آئی ءَ وتی لگت ءَ مجبوریانی آ زان ہمے سمجھے کہ ہمے وڑا 4 ماہ ءِ تہا چارمی زالبولیں ہمے وڑا شہید کنگ بوگا ایں، ہر یکے پدا آرام کنگ نندگا ایں۔ لہذا مئے مطالبہ ہمیش جلد از جلد پولیس ہستے مجرم ءَ گرفتار بکاں اور آیاں بیاری، آیاں واقعی کرا سزا بداں۔ باید ہمیش ما 4-5 گھنٹے ادا نشتگیں، پولیس بیاتکیں، انتظامیہ بیاتکیں، چونکہ ما درو انسان روچ سرا نشتگیں سوبگیں نے، بلے شما وت گندگا ئے، کسے اتکا ادا مئے جست کنگا یا چارگی یا حال یا احوال یا شما چیا نشتگے۔ لہذا ما نی دیما تر 15 تاریخ، 16 تاریخ ءَ مزید انتظار کنیں، سے چون نندگا ڈیلی ما کائیں نندیں صوب 9 ءَ 10، لیکن گڑا پدا رندا مئے بھرپور احتجاج شروع بی، شٹر ڈاؤن بھی ما کنیں، ما ہر اسٹیپ ءَ شت کنیں، ما وتی حق ءِ واسطہ انشاءاللہ پہ بلوچ راج ءِ واسطہ انشاءاللہ ما رویں۔ ما شاہینہ شاہین ءِ گواروں، من ہمائی ءِ وڑیں انسان حقوق ءِ سرا، ہمائی ءِ سوج ءِ سرا، سرا کار کنی۔ من ہچ بر دم نہ بری، چاہے منا ادا ماہے لگی، سالے لگی یا 6 سال لگی، بلے من وتی جب تک گوارے حقا نہ گری اور ما اے بلوچ قوم کہ منی ہمراہ داری کنگا ای، منا امید کہ منا وتی گوارے حق رسی۔ اے ملک ءِ قانون کجا وپتا وابے؟ اے ملک ءِ قانون کجا ایں؟ بیت مارا انصاف بدا۔ ما ادا روچ ءِ سرا نشتگیں، چیئے واسطہ نشتگیں؟ ما بس نہ کنیں، ما دم نہ بریں جب تک مئے گوارا شاہینہ شاہین ءِ قاتل مہراب گچکی گرگ نہ بی، ما دم نہ بریں جب تک مارا انصاف نہ رسی۔ شد ہڑتالی بنجل ءَ لوٹ کنگ بوت کہ نام گپتگیں ملزم مہراب گچکی زوت دزگیر کنگ بہ بیت ءُ کہول انصاف دیگ بہ بیت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔